گر ثواب ایسته‌ییرسیز، آی کوفی جماعت، آتمایین داش. گر ثواب ایسته‌ییرسیز، آی کوفی جماعت، آتمایین داش. بسدیر اؤز دردیم، کسیلمیش 12 ضربتله بو باش. آش وورانلارا نه فرقی، باجی اولسون یا کی قارداش. آی باشینیزا دولانیم. قارداشلاریم گؤزل اوخودو. من ده ایسته‌دیم ائله آغا سهیلین سؤزونون تعقیبینده اوچ-دؤرد بند اوخویام. تا بؤیوکلریمدن، افتخار شهریمیز، اوستادیمیز اوجا وار، حاجی بهروز آغادان و حاجی جهان آغادان، حاجی مجتبی آغادان. ان‌شاءالله به نحو احسن استفاده ائله‌یک. کوفه چوخ چتین اولدو. امام زمان آغا اؤزو بویورور: «علیکم بعمتی زینب.» حاجی حسن آغا، چتین دردیز اولاندا گئدین او تئز قوجالان عمه‌مین سایه‌سینده دالدیرین. یا امام زمان آغا، سنین یانیندا وئریرم عمه‌ن زینبین او کوفه‌ده چکدیگی مصیبتی. بو زمین نه حاجتی وار؟ حاجی فرید آغا، نوبه‌سیدیر حاجی فریدین ده. نه حاجتلری واردی، نه گرفتاری‌لری واردی. امام زمان آغانین ائله‌ین حاجتلرین برآورده بیر خیر ائله‌سین ان‌شاءالله. کوفه‌لی‌لر یارالی باشا، امام حسین آغانین یارالی باشینا داش ووروردولار. زینب بئله باخدی کوفه جماعتینه. گر ثواب ایسته‌ییرسیز، آی کوفی جماعت، آتمایین داش. بسدیر اؤز دردیم، 12 ضربتله کسیلمیش بو باش. داش وورانلارا نه فرقی، باجی اولسون یا کی قارداش. به، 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 به. باخدی، باخدی، دئدی: «حسین، عبث دئییل کی غم و غصه نارینه یانیرام. حسین، بیلیرسن نه‌یه یانیرام؟ باشیما کول تؤکن عورتلرین چوخون تانییام.» باشیما کول تؤکن عورتلرین چوخون تانییام. حسین، ال چال ای کوفه‌لی‌لر، وحشی او دیوانه کیمی. تانییانلار دا باخ ای زینبه بیگانه کیمی. قلبیم سینیب، بو شهره دای اؤلسم ده گلمرم. آی باشینیزا دولانیم. چشم، چشم. ال چال ای کوفه‌لی‌لر، وحشی او دیوانه کیمی. الله هئچ کس یادامیز ائله‌مز. تانییانلار دا باخ ای زینبه بیگانه کیمی. داش. به یاد قدیم نوحلر اوچ بند اوچ روخه بایلاشاجاغیق. داش اسدی حسین نیزه‌ده قرآن سسی. داش وورانلارا نیشان وئرمه‌دی دادا اؤزومو. باجین اؤلسون، او نه قاندی، گینه توتدو گؤزومو. روحون شاد حاجی، ماشاءالله. یاندی قلبیم، داخی مطلب طالبده گولم. یارماسام باشیمی، باشین کیمی زینبده گولم، آی قارداش. آی، آی. چشمی ده اوخورام. آی شستی حسین نیزه. گئجه‌ده قرآن سسیوی داش وورانلارا نیشان وئرمه جدادا اؤزووی. باجیم اؤلسون. من زینبم، ووروبدور فلک یاریمه یار. گئتدی حسینین باشی هارا؟ یاردیم باشیمی کوفه‌ده، قان آخدی زولفومه. سردستی‌یم حسینه گؤره، باش یارانلارا. تقدیم ائله‌یم او باش یارانلارا، او نیشانلیلارا. حاجی سلام اولسون، حاجی سلام. عاشق صادق اودور کی، کئچه اول باشدان. کئچدی باشدان کی، مبادا سئچیله قارداشدان. ووردو باشین محمله، سیندی کأنه گؤیده آی. ال چالانلاردان، حرملردن گؤیه قووزاندی های. ال آتیب باشا رقیه، سسله‌دی وای عمه وای، عمه وای، عمه وای. گلدی دایی ائله بو جور. اله قوربان. آی عمه، آی عمه، آی عمه. ال چالانلاردان، حرملردن گؤیه قووزاندی های. ال آتیب باشا رقیه، سسله‌دی وای عمه وای. مخصوص باش یارانلاریندیر بو. گؤررسن، حاجی بی، باغیشلایین بؤیوکلر. گؤررسن، باش یارانین نه جور باشین باغلارلار، نه جور احترام ائلرلر. یا امام زمان، باغیشلا. رسمی‌دیر، رسمی‌دیر، باش یارانین باش یاراسین باغلارلار. رسمی‌دیر، باش یارانین باش یاراسین باغلارلار. باغلایا، باغلایا باش یاره‌سینی آغلارلار. باغلایا، باغلایا باش یاره‌سینی آغلارلار. باغلایاندا باشینی حؤرمت اونا ساخلارلار. جان زینب. ولی باش یاراندان سونرا کول تؤکدولر زینب باشینا. ساچلارین جمع ائله‌دی اووجونا، قویدو باشینا. آی، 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 سن، سن. آی، آمان، آی، آمان، آی، آمان، آی، آمان. سن، سن. رسمی‌دیر، باش یارانی، باش یاراسی باغلارلار. باغلایا، باغلایا باش یاره‌سینی آغلارلار. باغلایاندا باشینی حؤرمت اونا ساخلارلار. ولی باش یاراندان سونرا کول تؤکدولر زینب باشینا. ساچلارین جمع ائله‌دی اووجونا، قویدو باشینا. آی بابا. دئ یا زینب. حاجی باغیشلا. باخدی بیر امام حسینین یارالی باشینا، روحونا قوربان منزوی. دئدی: «حسین، حسین، یارالیسان، بیلیرم، دستماز آلانمازسان. یارالیسان، بیلیرم، دستماز آلانمازسان. گرک تیمم ائده‌یدین، دَییب یارا باشینا. وای، وای، وای. یقین تیممه توپراق دا گلمه‌ییبدی اله. کیمه تیمم ائدیرسن؟»